سلام یا رسول اللہ، سلام یا حبیب اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ایوری ون، ویلکم بیک ٹو مائی چینل۔ کیسے ہیں آپ سب؟ آئی ہوپ آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ الحمدللہ ہم بھی بالکل خیریت سے ہیں۔ سو مائی لولی ویورز، آج کے اس ویڈیو میں آپ لوگوں کے ساتھ شیئر کروں گی مدینہ منورہ کے جتنے بھی مبارک مقامات ہیں ان سب کے آپ لوگوں کو زیارتیں کرواؤں گی۔ تو آپ لوگوں نے ویورز اس ویڈیو کو لائک کرنا ہے، میرے چینل کو سبسکرائب کرنا ہے۔ تو چلے ویورز، بغیر ٹائم ضائع کیے آج کے اس خوبصورت سے ولاگ کو سٹارٹ کرتے ہیں۔ رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى۔ سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله، يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کا یہاں پر باب ہے۔ یہ دیکھیں طریق ابو ذر غفاری لکھا ہوا ہے نا، اور یہ جو مسجد ہے یہاں پر نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہاں پر باغ تھا، اس باغ میں آتے تھے۔ تاریخوں میں جو آیا ہے یہاں کی کچی پکی کھجوریں کھایا کرتے تھے آپ، ٹھیک ہے نا، اور یہاں پر آپ آرام بھی فرمایا کرتے ہیں۔ یہ مسجد ابو ذر غفاری کے نام سے مشہور ہے۔ سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کے رازدار تھے، راز کی باتیں کیا کرتے تھے، اور مدینے کے اندر جتنے بھی منافق تھے ان سب کا چہرہ آپ کو یاد تھا۔ حضرت ابو ذر غفاری انہی کو اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تھا کہ ابو ذر غفاری تم اکیلے ہی رہو گے اور اکیلے میں ہی تمہارا وصال ہوگا، اور ایک قافلے والے گزریں گے جو تمہارے جنازے کی نماز پڑھیں گے۔ اور بالکل ویسا ہی ہوا، حضور نے فرما دیا نا، جب ان کا انتقال ہوا اکیلے میں مدینہ پاک کو چھوڑ کے چلے گئے، حضرت ابو ذر غفاری مدینہ پاک کو چھوڑ کے چلے گئے تھے، اکیلے رہنے لگے۔ جب ان کا وصال ہوا تو ان کی بیوی نے ان کے جنازے کو باہر رکھ دیا، ایک قافلے والے آئے اور قافلے والوں نے ان کے جنازے کی نماز پڑھائی، اور اس کے بعد پھر وہ سارے قافلے والے وہیں پر بس گئے۔ حضرت ابو ذر غفاری قرآن مجید کے بعد حدیثوں میں سب سے اعلیٰ درجہ کس کا ہے؟ بخاری شریف کا۔ صحیح بخاری جو ہے نا یہ صحابہ اکرام سے ثابت ہے۔ حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ کا گھر جہاں پر تھا وہ جگہ دکھاتا ہوں، اسی جگہ پر پوری بخاری شریف مکمل ہوئی۔ اس کے بعد پھر یہاں سے آپ تشریف لے کر چلیں گے، جب یہ بخاری شریف مکمل ہو گئی اس کے بعد حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ کا معمول یہ تھا کہ جب کبھی آپ کو حدیث شریف ملتی تو پہلے آپ اس کو ایک کاغذ کے ٹکڑے پر لکھ لیتے، سب سے پہلے اپنے گھر پہ آتے، وضو کرتے، 2 رکعت نماز شکرانے کی نماز پڑھتے، اور اس کے بعد پھر اپنے حدیث شریف کتاب میں جو ہے نا اس کو جو ہے نا یہ لکھتے، اتار دیتے، نقل کرتے۔ یعنی ان کا معمول تھا جتنی بھی حدیث آپ نے لکھی ہے تمام حدیثوں کے اوپر آپ نے شکرانے کی نماز لازم پڑھنی ہے، ٹھیک ہے۔ یہ جو رائٹ میں بلڈنگ نظر آ رہی ہے نا، اس بلڈنگ کے جسٹ پیچھے ایک مسجد ہے، مسجد امام بخاری کہتے ہیں، آپ کا گھر تھا۔ رائٹ میں دیکھیں، یہ جو پہلی بلڈنگ نظر آ رہی ہے، پہلی بلڈنگ کے ساتھ میں وائٹ مسجد نظر آ رہی ہے آپ کو، یہ رائٹ میں جو بلڈنگ نظر آ رہی ہے اس کے ساتھ میں جو کونے پہ مسجد نہیں ہے، وائٹ مسجد امام بخاری رحمۃ اللہ علیہ کا یہ گھر تھا، صحیح ہے نا۔ یہ سامنے ایک مسجد اور دیکھیں آپ، مسجد اجابہ کے معنی آتے ہیں قبولیت کے۔ آقا کریم سرور کائنات نے اس مسجد میں سجدے کی حالت میں دعا مانگی، اس کو مسجد سجدہ بھی کہتے ہیں۔ سجدے کی حالت میں دعا کیا مانگا آپ نے کہ یا اللہ عز و جل میری امت پر اجتماعی عذاب نہ دینا، جیسا کہ پہلے کی قوم پر دیا کرتا تھا، قوم نوح، قوم لوط، قوم سمود، آج ہم پر عذاب نہیں آتے۔ کیوں نہیں آتے؟ کیونکہ آقا کریم سرور کائنات نے یہاں پر دعا مانگا ہے، ٹھیک ہے نا۔ مسجد سجدہ، مسجد اجابہ بھی کہتے ہیں۔ ابھی جنت البقیع تو دیکھا ہوگا آپ لوگوں نے، جنت البقیع دیکھ لیں،
आका करीम सरवर कायनात की 9 बीवियाँ यहाँ पर आराम फरमा है। अम्मा आयशा रज़ियल्लाहु ताला अन्हा, फातिमा जन्नत सैयदा फातिमा, हज़रत उस्मान बिन अफ़्फ़ान रज़ियल्लाहु ताला, तमाम सहाबा किराम कब्र यहाँ पर है। कोशिश किया करें कि बाहर से ज़ियारत करें यहाँ पर। अंदर जो है ना सहाबा किराम कमोबेश 10,000 सहाबा किराम की कब्रें थी जिनको इन्होंने शहीद कर दिया। आज जूता चप्पल पहन के लोग जाते हैं। जन्नती कब्रिस्तान है ना, इसके अंदर तो बोले तो जाना भी हमारे लिए فيك تمحى الظلم نهتدي بهداك نهتدي بهداك أيها المعشوق يا عذب الغرام هاك قلبي قد أتى يتلو سلامي رحمة منك تدلت وتجلى منك نور وعليه القلب صلى منك نور وعليه القلب صلى سلام يا رسول الله سلام يا حبيب الله سلام يا نبي الله سلام يا رسول الله يا نبي الرحمة جل من سواك يا شفيع الأمة خصنا بهواك فيك تمحى الظلمة نهتدي بهداك نهتدي بهداك أيها المعشوق يا عذب الغرام هاك قلبي قد أتى يتلو سلامي رحمة منك تدلت وتجلى منك نور وعليه القلب صلى منك نور وعليه القلب صلى سلام يا رسول الله سلام يا حبيب الله سلام يا نبي الله سلام يا رسول الله يا نبي الرحمة جل من سواك يا شفيع الأمة خصنا بهواك فيك تمحى الظلمة نهتدي بهداك نهتدي بهداك أيها المعشوق يا عذب الغرام هاك قلبي قد أتى يتلو سلامي رحمة منك تدلت وتجلى منك نور وعليه القلب صلى منك نور وعليه القلب صلى سلام يا رسول الله سلام يا حبيب الله سلام يا نبي الله سلام يا رسول الله يا نبي الرحمة جل من سواك يا شفيع الأمة خصنا بهواك فيك تمحى الظلمة نهتدي بهداك نهتدي بهداك أيها المعشوق يا عذب الغرام هاك قلبي قد أتى يتلو سلامي رحمة منك تدلت وتجلى منك نور وعليه القلب صلى منك نور وعليه القلب صلى سلام يا رسول الله سلام يا حبيب الله سلام يا نبي الله سلام يا رسول الله يا نبي الرحمة جل من سواك يا شفيع الأمة خصنا بهواك فيك تمحى الظلمة نهتدي بهداك نهتدي بهداك أيها المعشوق يا عذب الغرام هاك قلبي قد أتى يتلو سلامي رحمة منك تدلت وتجلى
منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي،
رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام،
هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة जल मन सवाका। जहाँ पर बच्चियों ने तराने पड़े थे, डफ बजाए थे, तला अल बद्र अलैना की सदाएं बुलंद हुई थी, वो ये किला है। देखिए ये पहाड़ी आज भी पहाड़ी के ऊपर है, देख रहे मकान। ये किला है, यहाँ से बच्चियाँ तराने पड़ी, डफ बजाए, और वो जो लोग जा रहे हैं ना पैदल, वो आज भी वही पैदल का रास्ता है। 14 दिन आपने क़याम फरमाया। 12 रबी अव्वल दुशंबे का दिन था जब मदीने में आप तशरीफ लाए, तो कुबा की बस्ती में आपने क़याम फरमाया। 14 दिन वहाँ रुके। 14 दिन के बाद फिर जो है ना यहाँ तशरीफ लेकर आए मस्जिद नबवी, ठीक है ना। तो रास्ते में फिर आपका इस्तकबाल किया तमाम लोग, बनी नज्जार, बनु अंसार की बच्चियाँ यहाँ से कराने पड़ी, डफ बजाई। अब मैं आपको दिखाता हूँ बीबी सकीना इमाम ज़ुल आबिदीन का मकान। करबला के मैदान से बीबी सकीना इमाम ज़ुल आबिदीन कौन है? इमाम हुसैन के साहबजादे जो करबला के मैदान में शहीद हुए, नाना के दीन को बचाया, सबको सजदे में कटाया, इमाम हुसैन। तो बीबी सकीना इमाम ज़ुल आबिदीन कहाँ चली गई? मुल्क शाम। मुल्क शाम से फिर आप यहाँ तशरीफ ले आए, फिर जाके आपका घर जो बना था वो जगह बना था। منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك.
أيها المعشوق يا عذب الغرام هاك قلبي قد أتى يتلو سلامي رحمة منك تدلت وتجلى منك نور وعليه القلب صلى منك نور وعليه القلب صلى سلام يا رسول الله سلام يا حبيب الله سلام يا نبي الله یہ پورا یہ یہاں سے شروع ہے تو پورا ترکی وہ جو ریڈ والا جو بنا ہوا ہے نا گھر اس کے اندر انجن وغیرہ پڑے ہوئے ہیں انجن وہاں پڑے ہوئے ہیں یہ امبریا مسجد ہے ترکی مسجد سامنے جو نظر آ رہی ہے پتھر والی یہ والی رائٹ والی نہیں یہ وہ سامنے روڈ کے سامنے جو نظر آ رہی ہے یہ دیکھیں اس کے اندر انجن پڑے ہوئے ہیں ڈبے پڑے ہوئے ہیں دیکھ رہے ہیں آپ اتر کے کیا کریں گے اندر تو جانے نہیں دیں گے باہر کوئی مطلب نہیں اتار دیں گے بی بی سکینہ امام زین العابدین کا مکان جی ہاں یہ میں نے دیکھا تھا ویڈیو یہ کنواں ہے آپ کا غسل خانہ وہ ساتھ میں بنا ہوا ہے ٹھیک ہے اتر کے دیکھیں تو دیکھ لو ہاں یہ کنواں جو ڈھکا ہوا یہ کنواں تھا یہ غسل خانہ تھا اس زمانے میں جو دیکھیں ابھی ہم لوگوں کا گھر کیسا ہے اٹیچ باتھ روم نا اٹیچ باتھ روم اگر اٹیچ نہیں ہے تو پھر گھر ہی خراب ہے سلام يا رسول الله يا نبي الرحمة جل من سواك يا شفيع الأمة خصنا بهواك فيك تمحى الظلمة نهتدي بهداك نهتدي بهداك أيها المعشوق يا عذب الغرام هاك قلبي قد أتى يتلو سلامي رحمة منك تدلت وتجلى منك نور وعليه القلب صلى منك نور وعليه القلب صلى سلام يا رسول الله سلام يا حبيب الله سلام يا نبي الله سلام يا رسول الله مسجد سقیہ یہاں پر صحابہ اکرام رضوان اللہ عنہم کا گھر تھا یہاں پر آپ نے خصوصی مدینہ پاک کی خیر و برکت کے لیے دعا فرمایا مسجد سقیہ نام ہے اس کا خصنا بهواك فيك تمحى یہاں پر اتارتا ہوں تھوڑا دیکھ لیں گے آپ نهتدي بهداك نهتدي بهداك أيها المعشوق يا عذب الغرام هاك قلبي قد أتى يتلو یہ سلام کھولیں گے انشاءاللہ اور آج بھی یہاں مدینے کی سب سے بڑی مارکیٹ ہے سوق الخضرا اس زمانے میں یہاں پر جو کھجوروں کا بازار لگتا تھا منك نور وعليه القلب صلى سلام يا رسول الله سلام يا حبيب الله سلام يا نبي الله سلام يا رسول الله يا نبي الرحمة جل من سواك يا عروہ بن زبیر رضی اللہ عنہ خصنا بهواك فيك تمحى الظلمة نهتدي بهداك نهتدي بهداك أيها المعشوق يا عذب الغرام هاك قلبي قد أتى يتلو سلامي رحمة منك تدلت وتجلى منك نور وعليه القلب پورا محل ہے ان کا عروہ بن زبیر سیدہ عصمہ رضی اللہ تعالیٰ عنہ کے صاحبزادے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کے نواسے انہی کے منہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کھجور چبا کر دیا تھا آپ نے جب یہ شہید کیے گئے تھے نا ان کے جسم سے خوشبو آ رہی تھی
सैयदा अस्मा के पास एक सहाबी आए और कहने लगी कि आपके बच्चे को जो इन्होंने शहीद किया है उनके जिस्म से खुशबू आ रही है। हज़रत अस्मा रज़ियल्लाहु ताला अन्हा अर्ज़ करती हैं, इरशाद फरमाती हैं कि उनके जिस्म से तो क्या, उनके 7 नस्ल जो होंगे ना, उन तमाम नस्लों के जिस्म से खुशबू आएगी, क्योंकि हुजूर का लुआब उन्होंने पिया था। हुजूर का लुआब पिया था। क्या बोलते हैं, बीरे रोहा पे जब हम जाते हैं, मीठा पानी जो है, तो ये तो हुजूर का लुआब ही की बरकत है ना। नमकीन पानी मीठा हो गया बीरे रोहा पे। सलामुन या रसूल अल्लाह, सलामुन या हबीब अल्लाह। तो हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु को सबसे ज़्यादा हदीस शरीफ याद थी, क्योंकि हुजूर ने अता किया था। नबी मुख्तार कुल हैं, जिनको जो चाहे अता कर दे। तो हज़रत अबू हुरैरा की हदीस शरीफ याद करते थे और भूल जाते थे, यानी कि आगे का याद करते, पीछे का भूल जाते, पीछे याद करते तो आगे का, यानी जहन जो है ना आपका उतना तेज़ नहीं था। आका करीम सरवर कायनात की खिदमत में हाजिर हुए, अर्ज़ करने लगे, या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं हदीस शरीफ तपती हुई धूप में बैठकर याद करता हूँ, तपती हुई धूप में बैठकर हदीस शरीफ को याद करता हूँ, लेकिन भूल जाता हूँ। तो हुजूर ने फरमाया कि तुम अपने दामन को फैलाओ। वो हदीस शरीफ याद को पहाड़ के ऊपर देखें, जबल ये ऊपर पहाड़ के ऊपर कुआं देख रहे हैं आप, छोटा सा कुआं, पहले पुराना कुआं, एक बड़ा कुआं है। ये हज़रत मुआज़ बिन जबल उनका कुआं था, और यहाँ पर हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु हदीस शरीफ को याद करते थे तपती हुई धूप में बैठकर, ठीक है ना, लेकिन भूल जाते थे। हुजूर ने फरमाया कि तुम अपने दामन को फैलाओ। फिर ये हदीस शरीफ जो किताबों में लिखा वो बता रहा हूँ आपको, कि हुजूर ने 3 बार इस तरीके से उनके दामन में डाला और अपना लुआब भी उनको पिलाया, ऐसा। उसके बाद हज़रत अबू हुरैरा अर्ज़ करते हैं कि मैंने पूरी ज़िंदगी कभी किसी चीज़ को याद नहीं किया, कभी किसी चीज़ को। एक मरतबा कोई भी चीज़ देख लेता और मुझे वो याद हो जाती थी, यानी इतने तेज़ हो गए वो। सबसे ज़्यादा हदीस शरीफ हज़रत अबू हुरैरा को याद थी, ठीक है। अब मैं लेके जाऊँ आपको हमारे सजदा से पहले दिखाऊँ, तो शाम हो जाएगा, भूल जाऊँगा। ये पूरा सुकुल खुदरा है पीछे, ये पूरा वादी अकीक की जगह है ये पीछे। खंदक के मकाम में जा रहे हैं, लेकिन जबल हद यहाँ से भी दिख रहा है जी। तो सहाबा इकराम को ज़मीनें बांट कर दी गई और नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद शामिल रहे खंदक की जंग में। खंदक खुद खोदा आपने और सहाबा इकराम ने भी खोदा। सहाबा इकराम भूख की वजह से, प्यास की वजह से पेट पर पत्थर बांध लिए। तमाम सहाबा इकराम जो भी खंदक खोद रहे, जिनको भूख लगी थी, पेट पर पत्थर बांधे हुए थे। एक सहाबा इकराम की खिदमत में आए, अर्ज़ करने लगे, या रसूलल्लाह भूख की वजह से हम पेट पर पत्थर बांध चुके हैं, है ना, खाने का इंतज़ाम हो जाए। उनको मालूम था ना कि हुजूर की खिदमत में कुछ ना कुछ इंतज़ाम हो जाएगा। ये मामला हज़रत जाबिर ने देखा, जिनके घर पे मैं अभी लेके जा रहा हूँ। तो हज़रत जाबिर अपने घर गए, ठीक है, और आपने अपनी बीवी से मशवरा किया और इरशाद फरमाया कि घर के अंदर कुछ है खाने का सामान, तो मुझे बताओ, मैं हुजूर की दावत करूँ। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, ये देखिए, ये खंदक का असल मकाम है, यहाँ पर हम आपको लेके आएंगे। ये रोडी खंदक है, ठीक है ना, ये रोडी खंदक है, और हज़रत जाबिर के घर पे जा रहे हैं। तो हज़रत जाबिर ने इरशाद फरमाया कि घर में कुछ खाने का सामान है, मुझे बताओ, मैं हुजूर की दावत करूं। उनकी बीवी ने पूरे घर को छान मारा, सिर्फ थोड़ा सा आटा मिला बस। एक छोटी सी बकरी का बच्चा, जिनको ज़बह करेंगे तो 2 से 3 लोग खाना खा सकते हैं। तो हज़रत जाबिर ने कहा, ठीक है, हम इस बकरी के बच्चा को ज़बह करेंगे और हुजूर की दावत करेंगे। जब घर से बाहर निकलने लगे तो उनकी बीवी ने अर्ज़ किया कि ठीक है, आप जाएँ और अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को ही दावत दें, क्योंकि ज़्यादा खाना हमारे पास नहीं है, हम तमाम लोगों को खाना नहीं खिला सकते, इतना खाना हमारे पास नहीं है। हज़रत जाबिर जब आए हुजूर की खिदमत में और कहने लगे, या रसूलल्लाह, हमारे घर में दावत है, आप चले खाना खा लें, तो हुजूर को ये गवारा न हुआ कि मैं खाना खा लूँ और मेरे प्यारे साहबा भूखे रहें, हमारे दोस्त भूखे रहें। हुजूर ने साहबा इकराम को दोस्त कहा है, हाँ, हमारे साथी भूखे रहें और मैं खाना खा लूँ। तो हुजूर
نے تمام صحابہ کرام کو اپنے پاس بلایا اور علل اعلان آپ نے ارشاد فرمایا کہ تم سب کی دعوت تمہارے بھائی جابر کی ہے۔ اللہ اکبر۔ حضرت جابر نے سنا، اپنے گھر واپس آئے اور کہنے لگے غضب ہو گیا، آقا کریم سرور کائنات نے تمام صحابہ کرام کی دعوت دے دی، اب کیا ہوگا؟ ہمارے پاس تو کھانا نہیں ہے، ہم سب لوگوں کو کہاں سے کھانا کھلائیں گے؟ تو ان کی بیوی کا ایمان دیکھو، وہ کہنے لگی کہ اتنا گھبرائے، ہم نے اپنے مہمان کو کھانا کھلا سکتے ہیں، ہمارے پاس اتنا کھانا ہے کہ ہم اپنے مہمان کو کھانا کھلا سکتے ہیں، اور ہمارے نبی نے اپنے صحابہ کی دعوت کی ہے، ان کا کام ہے آپ آنے دیں۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم جب تشریف لے کر آئے حضرت جابر کے گھر پہ تشریف لے کر آئے تو اس کھانے میں آپ نے لعاب دہن ملایا، جو ہنڈی میں بن رہا تھا گوشت، اس میں لعاب ملایا، برکت کی دعا فرمائی، اور آپ نے ارشاد فرمایا کہ اے جابر محلے سے عورتوں کو بلاؤ اور روٹیاں بنائیں اور تم کھانا نکالتے جاؤ، کھلاتے جاؤ۔ تاریخوں میں آتا ہے کہ 1400 صحابہ اکرام کھانا کھائے اور 3 روز تک کھانا چلا، یہ تاریخ ہے، 3 روز تک اعلیٰ طول کھانا چلتا ہے۔ یہ دیکھیں گنبد خضرا کا انہوں نے تصویر بنا کے رکھا ہے، اور اسی کے ساتھ میں ایک چھوٹی سی مسجد ہے۔ جل من سواك يا شفيع الأمة خصنا بهواك فيك تمحى یہ مسجد جو ہے نا، یہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کا گھر تھا۔ یہ سامنے جو مسجد نظر آ رہی ہے لیفٹ میں، اسی جگہ پر وہ معاملہ ہوا تھا۔ یہ برکت اللہ دیکھیں نا، اب میں آپ کو دکھاؤں غار سجدہ۔ غار سجدہ وہ غار ہے جہاں پر حضور تشریف لے کر گئے اور 3 روز سجدے کی حالت میں آپ نے۔ ایک دن ایسا ہوا کہ حضور اپنی امتی کے غم میں اپنے حجر پاک سے باہر نکل گئے، اپنی امتی کے غم میں کسی سے آپ نے ملاقات نہیں کی، اور تنے تنہا آپ اس غار میں چلے آئے۔ صحابہ اکرام کی محبت ایسی تھی کہ ایک پل کی جدائی برداشت نہیں تھی، ایک پل کی جدائی، بیوی بچے مال دولت سب قربان تھے۔ صحابہ اکرام بے چین ہونے لگے، تمام صحابہ اکرام نے مشورہ کیا کہ ہم نبی کو تلاشیں گے، حضور کو تلاشیں گے۔ تمام صحابہ اکرام مدینے کی گلیوں میں گھومنے لگے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس وادی میں آئے۔ اس وادی میں جب دیکھا کہ ایک بکری چرواہا بکری چرا رہا ہے، اس بکری چرواہے سے پوچھا آپ نے کہ اے بکری چرواہا، تو نے میرے نبی کو دیکھا ہے؟ تو اس بکری چرواہے نے کہا میں تیرے نبی کو نہیں جانتا، تیرا نبی کون ہے میں نہیں جانتا، لیکن ایک شخص کو دیکھ رہا ہوں جو اس غار میں رو رہا ہے، اور اس کے رونے کی آواز اتنی درد بھری ہے کہ میری بکری کچھ نہیں کھاتی، میری بکری کچھ نہیں پیتی، نہ جانے کون ہے اور کیوں روتا ہے۔ تو حضرت ابو بکر صدیق جب وہاں تشریف لے کر گئے تو دیکھا نبی کریم صلی اللہ علیہ وسلم سجدے کی حالت میں ہیں اور دعا کر رہے ہیں، یا رب حبلی امتی، اے اللہ میری امت۔ وہ سامنے غار نظر آ رہا ہے آپ کو رائٹ میں، دیکھ رہے ہیں راستہ بنا ہوا، ہاں وہ جو جھنڈا ایک لگا ہوا ہے نا، نیچے سوراخ نظر آ رہا ہے آپ کو، وہ غار ہے، غار سجدہ۔ آقا کریم سرور کائنات نے 3 روز سجدے کی حالت میں دعا کی۔ جی جی بالکل یہ ممنوع بھی ہے، دیکھ رہے ہیں ملٹری زون ممنوع لکھا ہوا ہے، آپ دیکھ سکتے ہیں۔ اسی وادی میں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ بکری چرواہے سے نبی کو دیکھا۔ جی نہیں بہت بڑا ہے اندر، ہاں یہاں سے آپ کو چھوٹا دکھ رہا ہے، دیکھیے یہاں سے دیکھیے، دیکھ رہے ہیں یہ اندر بہت بڑا ہے، غار ہے۔ اگر جائیں گے اوپر جانا چاہتے ہیں تو مشکل نہیں، جا سکتے ہیں۔ سلام یا رسول اللہ، سلام یا حبیب اللہ، سلام یا نبی اللہ۔ ابھی آپ کو ایک چیز اور دکھاتے ہیں، یہ غزوہ خندق، اس کو غزوہ خندق بھی کہتے ہیں، سبا مساجد بھی کہتے ہیں، ٹھیک ہے نا، لگا ہوا ہے، غزوہ احزاب بھی کہتے ہیں۔ یہاں پر حضور نے دعا مانگی تھی، ہر جگہ پہ تو حضور نے دعا مانگی نا۔ بدر کی جنگ میں کتنے لوگ گئے؟ اسلام کی پہلی جو جنگ ہوئی ہے اس میں کتنے لوگ گئے؟ 313، بالکل ٹھیک ہے، اور کافر کتنے تھے؟ 950 کافر تھے۔ تو اللہ تعالیٰ نے حضور کی دعا قبول فرمائی تو 5000 فرشتوں کا نزول فرمایا۔ یہ لیجیے، ٹھیک ہے، یہ دیکھیے خاتون جنت سیدہ فاطمہ کا خیمہ یہ تھا، رائٹ میں جو جگہ دیکھ رہے ہیں آپ، یہ نیچے
اس کو ابھی انہوں نے کھود کے نکالا ہے. پہلے انہوں نے یہ پہاڑی بنا دیا تھا, یہ دیکھ رہے ہیں, یہ جتنی بھی کھودی ہوئی جگہ دیکھ رہے ہیں اس کو پورا ابھی دیکھیں پیچھے یہ جو ہے نا خاتون جنت سیدہ فاطمہ کا خیمہ تھا. اوپر میں جو ہے نا وہ حضرت علی شیر خدا کا خیمہ ہے. ٹھیک ہے, یہاں پر حضرت علی کو اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے متعین فرمایا. یہ جو بڑی مسجد ہے یہاں پر 2 خیمے تھے, حضرت ابو بکر صدیق, حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ. یہ دونوں خیموں کو انہوں نے شہید کیا اور ابھی بڑی مسجد ہے. اور یہ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ, حضرت عمر کو اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے یہاں پر متعین فرمایا. ٹھیک ہے, اور یہ سامنے روڈ جو ہے یہ خندق ہے. اب سوچیں کہ مین جو جگہ تھی نا صحیح مقابلے کی جگہ کن کو ملی تھی؟ حضرت عمر بن خطاب کو, جن کا نام سن کر شیطان بھاگ جائے. تو یہ تو کافر تھے. صحیح. اب یہ دیکھیں آپ آگے سامنے مسجد فتح. حضور نے اس مسجد میں دعا مانگی. ٹھیک ہے نا, اللہ تعالیٰ نے دعا قبول فرمایا. اور اس کے بعد یہ جنگ کیسے فتح ہوئی پتہ ہے آپ کو؟ آندھی اور طوفان کے ذریعے. یہاں پر جنگ لڑی نہیں گئی تھی, نہیں, یہاں پر ہتھیار سے تلوار سے جنگ نہیں ہوئی تھی. یہاں پر ایک دعا کی برکت سے اللہ تعالیٰ نے ایسا آندھی ایسا طوفان بھیجا کہ کفار کے خیمے اڑ گئے اور یہ ان کے جانور بھاگنے لگے اور ان کے پورے کھانے پینے کا سامان خراب ہوا, یہ خود بھاگ گئے. یہ آندھی طوفان کے ذریعے جنگ جیتی گئی تھی. ٹھیک ہے, چلیے میں کہیں پارکنگ لگاتا ہوں. یہاں پر آپ عصر بھی قضا ہو گئی نا, مغرب پڑھے ہیں. یہ دیکھیے لیڈیز کا ادھر سے جائیں گے, جینٹس یہاں سے جائیں گے. پہلے آپ نماز پڑھ لیں, اس کے بعد انشاءاللہ آگے کی زیارتیں کرواتا ہوں. یہ منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله, سلام يا حبيب الله, سلام يا نبي الله, سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك, يا شفيع الأمة خصنا بهواك, فيك تمحى الظلمة نهتدي بهداك, نهتدي بهداك. أيها المعشوق يا عبد عثمان بن عفان رضی اللہ تعالیٰ يتلو سلامي, ہے نا. بالکل. یہ آپ کا گھر تھا, یہاں پر مسجد بنا دی گئی تھی. یہ مدرسہ سامنے میں جو ہے نا, یہ بھی مدرسہ آپ کے نام سے وقف ہے. اور یہ دیکھیں ہے بھی رسول سارا جو ہے آپ کے نام. یہ کتنی عالی شان مسجد ہے. اس کے اندر نماز پڑھ چکا ہوں ماشاء اللہ. بہت پیاری مسجد بنی ہے. اندر سے بھی جو ہے نا بہت پیاری مسجد بنی ہوئی ہے. يا نبي الرحمة جی. جل من سواك, يا شفيع الأمة خصنا بهواك, فيك تمحى الظلمة نهتدي بهداك, نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام, هاك قلبي قد أتى يتلو سلامي, رحمة منك تدلت وتجلى, منك نور وعليه القلب صلى, منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله, سلام يا حبيب الله, سلام يا نبي الله, سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك, يا شفيع الأمة خصنا بهواك, فيك تمحى الظلمة نهتدي بهداك, نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام, هاك قلبي قد أتى يتلو سلامي, رحمة منك تدلت وتجلى, منك نور وعليه القلب صلى, منك نور وعليه القلب صلى.
سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى،
منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى،
منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي، رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله. يا نبي الرحمة جل من سواك، يا شفيع الأمة خصنا بهواك، فيك تمحى الظلمة نهتدي بهداك، نهتدي بهداك. أيها المعشوق يا عذب الغرام، هاك قلبي قد أتى يتلو سلامي،
رحمة منك تدلت وتجلى، منك نور وعليه القلب صلى، منك نور وعليه القلب صلى. سلام يا رسول الله، سلام يا حبيب الله، سلام يا نبي الله، سلام يا رسول الله، يا نبي الرحمة.